اي جي ڪاڪا. اي منهنجي هڪڙي ڳالهه مڃ. اي ڪاڪا چپ. آئون چوان ٿو سار. صبح جا پروٽا ڪنهن پنسار کي ڏئي. اي ڪاڪا شهر. ٺيڪ هو مفت ۾ وڃي مدد ڪندو آهي يار. اي سوکي وقت تي هو پنهنجو حساب ڪتاب. اي ڪاڪا. هاڻي اسين پنهنجو پيٽ پاليون ڪي بکي جو وياج ڀريون. اي ڪاڪا، اي ته ڏسين پيو نه، اي ته شهر ڏانهن گيگڙا ئي ڪين پيا هلن. اي ڪاڪا، اي جاڏي آئون ڏسان ٿو نه، اي ڌنار آهيان نه، اي اتي روڃ ئي روڃ لڳي پئي آ. جي ٿر ڄڻ بر ٿي ويو آهي. اي مون کي به ڊپ ٿو لڳي. اهڙو ٿيندي، جنهن جو اير نه بير. اي ڪاڪا، اي ڀڳوان ڀلائي ڪندو. ضرور ڪڪر پلٽائيندو. ها، ها مولا ٿو مهر ڪري، نه ته هن بک ۽ تباهي جا اسان جا ڪيترائي اي ڪاڪا، اي آئون هلائين ٿو، ٺيڪ آهي؟ اي آنند! اي آنند! اي ڪاڪا، اي مون کي ائين ٿو هلي ڄڻ پاڻي ڪتي کوٽي هلندي آهي نه اونئين ٿو هلي. اي آنند! اي اچ اچ، اي ويهه، اي سڻائي ڪيو، ڪيو وهي ڪيو واپري. اي ڪي وهي واپري جي لڳي پئي آهي، مون کي سر بت جي لڳي پئي آهي. اهي چوري وارا سڀ لڏي ويا، ٽيڏ ٽپڙ کڻي ويا، کڻي ويا ۽ مال متاع ڪاهي سهر ڀيڙو ٿي ويا. ها مکي، اي اي پاڻ ته وڏا سڏا آهيون، گذارو ڪريو ڇڏيون، اي باقي هي پنهنجا پتڪڙا ٻچڙا ڪيئن گذارو ڪندا؟ وارن اچي منهن ڪڍيو آهي ۽ نانگ بلائون بک پيا مرن. وري اهڙو هڪڙو تپو پيدا ٿيو آهي، تپو آيو ناهي، ماڻهوء جو ساهه نڪتو ناهي. مشڪل، مشڪل، خبر تي ڪو خزاني ۾ ٽڪو ڪونهي. هي هتي سياستدان آهن نه، اهي سڀ خزانو خالي ڪري ويا، ڪي دبئي کڻي ويا، ڪي لنڊن کڻي ويا، مدد آڳوٽي جي ڪندا. اي آنند، آئون ته پاڻ چاهيان ٿو ته جيئن اڳي ڏڪار ۾ شهر وڃي ٻه ٽي ڏينهن رهيو هوس نه، هينئر به وڃي شهر ۾ ٽڪان. اي مکي، اهو شهر وڃي ڪي اسان جو گذارو ٿيندو؟ هيلوڪو ڏڪار ۾ ته اصلي بک اسان جا لاهه ڪڍي ڇڏيا. اڄ تنهنجو به ته اسين بک به کي مري وينداسين. تنهنجي ڀانڊي ۾ اناج آهي. هيلوڪو ڏڪار گذاري وينداسين. هم بيٺا هون، هم بيٺا هون، اري هم هين تو ڪيا غم هي. اري جڏهن ويس نه ته ڀانڊي جي چاٻي تنهنجي کيسي ۾ رکي ويندس. پر آنند ماروي ڪٿي آهي؟ اي مکي، اي ماري جيڪا آهي نه، اي ٻڪريون چارڻ وئي آهي، اهو ٻڪريون ٻيڪي ٻيڪي ٻڪرين جو بک ۾ تو جهڙو منهن ٿي ويو آهي. تون باقي هتي ڇا پيو ڪرين؟ ڪهڙن گابن سان ٻڌو پيو آهين؟ ۽ ان کي ماروي کي سميت موڪلين ها، کائي پي ڍؤ ڪري اچن ها. اي مکي تون ائين هلندو آ ڄڻ پاڻيء ۾ ڪتو هلندو آ. اي مکي اسان اهي ڳالهيون جيڪي آهن نه اهي وڏڙن وٽئون سکيون آهن. چڱو چڱو آنند چي نه ته چئجانس ٻاڪريون ڪاهي چي ان کي مان ان پاڻي ڏئي ڇڏيان. باقي هي ٽپوري. ڳالهه پيو ڪري رب جا بسم الله. اي هلو هلو هاڻي سڪل بابا. اي هلو هاڻي ڏسين ڇا ٿو. آئون هاڻي هلان پيو. اي آنند پر پاڻ سان. ٻارو توسان ٿو پنهنجو سر لڳي سهڻي سڄڻ سان سر لڳي. ها نه نه توسان سر لڳي يار سر لڳي. اي مکي اسان احسانن جي اڳيان جهڪيل هوندا آهيون. اي ٿورو خيال ڪر مکي، اي پاسو نه ڀڄي پوئي. اي ها يار هلان پيو. اي ماروء کي ٻاڪرين سميت موڪلج ته ان کي ان پاڻي به ڏئي ڇڏيانس. آئون هاڻي هلان. وڏيون ڳالهيون پيو ڪرين. اي وڏيون ڳالهيون اسان اي ڪاڪي وٽان سکيون آهن. لطيف جو مريد آهي. ڌوڙ پئي ٿئي ٻوٿ ۾ وڏيون ڳالهيون سکيون آهن ڌوڙ سکيون آهن. اڙي ماڻهوء جو منهن سٺو هجي پوء ته ڀلو ڳالهائي ني. ڀلو هجي. اي ڳالهه سڻ موڪلجئينس. هن ٽپوريء کي نه موڪلجانء. اي هل هاڻي. ڳالهه چت تي آهي. چت تي چڙهي آهي، چڙهي آهي. چڙهي وئي آهي. جي ها. يا لهي وئي آهي. اي چيومانء چت تي چڙهي وئي ڳالهه. اي بيٺي آهي، بيٺي آهي، هل. اي ههڙا نڀاڳا تنهنجي گهر ۾ اي دلا ٺڙ ٺڙ پيا ڪن. اڙي اهو دلو نه لڳ، هل. ڪاڪا، اي ڪاڪا اي اي واڳون ٻوتيو ڀلو ماڻهو ڪينهي. اي واڳون جهڙو آهي. اي ماڻهو مکي ڀلو ڪينهي ڪو اسان کان ڪو سڱ سياپو اٿس. جي مدد بند ڪئي ته وتا فقير وانگر اسان به رلي گلي تي رکي هليا هلنداسون سر. اي ڪاڪا، اي توهاري لاڏڙي آهي نه، اي ٿر ڪينه ٿي ڇڏئي. ها آڪاس، اي منهنجي مارويء ۾ مرشد لطيف جي سورميء جو روح اٿئي، روح. اي ڪاڪا، اي سنئون سڌو مارئي تنهنجي گهر ۾ ٻيو جنم ورتو آهي. اي پوء به بابل آهيانس. اي لڏي هلڻ جي نوبت آئي نه ته مون کي جواب ڪونه ڏيندي. اي ڪاڪا مشڪل آهي. اي تو واري لاڏ پيار ماروئيء جي مت ئي ڪاٿي ڇڏي آهي. اي پوء به آ مون کي اميد آهي. مارئي مون کي چيو ڪين اڙائيندي. اي بابو، متان هن جي چوڻ ۾ آيو آهين. اي مارئي، جنهن ٿر ۾ ائين گهمي ڦري موٽي آئي آهين نه، اي ٿر ڀر ٿي ويو آهي، ساوڪ ئي ڪينهي. اي مارئي، اي آڪاش، آڪاش صحيح پيو چئي، اي تون جديري ٿي وئي آهين، هاڻي تون هيئن ڪر، اي جنھن پيرن تي آئي آهين، انھن ئي پيرن تي واپس وڃ، اي مکيء کان وڃي ٻڪرين جا ڪو چارو گھني اچ. مان ڪونه ٿي وڃان هن ٽڍي ڦڍي ڏي، هن آڪاش کي موڪليو، اڳ ۾ ئي گرم ريت پير پٿون ڪري ڇڏيا آهن. اي هل هل، آئون ڪينه ويندس، اهو مکي مون کي ڏٺي ڪينه وڻندو آهي، هن کي ڏسان ته الٽي ايندي آهي. ڇو نه ويندين؟ ڇو نه ويندين؟ منهنجي ڇيلڙين لاء گاهه وٺڻ ڪونه ويندين؟ اي توهان جي هن جهيڙي ۾ هنن ويچارن ساسن جو ڪي ٿيندو؟ هي ته بک مري وينديون. اي ڪاڪا آئون تو جي ڪري وڃانء ٿو، پر هن ماري جي ڪري ڪينه وڃانء؟ اي وڃان ٿو ڪاڪا، وڃان ٿو. اي ماروي، اي ماروي ايترو نه کل. اي چوندا ڪينهن ڪي ته کل ڪڏهن ڪڏهن جل ٿي ويندي آهي. اي بابا، اڃا ڪهڙي جل ٿيندي؟ کائڻ لاء کاڌو ڪينهي، پيئڻ لاء پاڻي ڪينهي، ڏوڪار ته هونئن ئي آهي، وڌيڪ ڇا ٿيندو بابا؟ ها، وڌيڪ ڇا ٿيندو؟ تون به سچ پئي چئين. وري به ماروي نه ڌڻي در کان پرارٿنا ٿا ڪيون ته ڏڪار ختم ٿئي ڪي سرها سک اچن ۽ مارو موٽي اچن نه ته ڪٿي ائين نه ته هن ڏڪار ۾ ڪي بيماري منڍ منهن نه ڪڍي. بابل، پريان ڏٺم، الاهي وڏي وڏي گاڏيون ڌوڙ اڏاريون پئي اچن. پوء الائي هيڏانهن، الائي ٻئي پاسي. گهڻو ڪري اڳي ڏوڪار وارا ڊاڪٽر هوندا. ۽ اڳئين ڏوڪار ۾ انهن ڊاڪٽرن ڇا ڪيو هيو جو هاڻي اسان جون جانيون بچائيندا. بابل، سچي ته ٻڌاء، اسان جي ديس جهڙو ڪو ٻيو ديس هوندو ڇا؟ نه مارئي نه. ٿر آهي ڀر، پر اسان جي اکين جو ٺار آهي. اسان جي اکين جو ٺار. هي اسان جا ابا ڏاڏا هن ٿر ۾ لئه مچئي ٿي ويا. ڪيئي ڏڪار آيا. پنهنجي سر تي سکئون پر ڪڏهن سار ڪونه لڏيون. مون کي ياد آهي ماروي، اي مان هيترڙو ڦٿڪڙو هيس، هيترو ڦٿڪڙو، اي پورا ٻه سال ڪا ڪڪري ڪونه وسي. اي ماروي، اي بک ۽ ڏڪار جي ڪري ايڏي ايڏي حالت ٿي، اي ماڻهو، اي ماڻهو جناور، اي هڪ هڪ ڪندا مري ويا. پر پر اسان جي وڏڙن سڀ ڪجهه پنهنجي سر تي سهي هن ديس کي ڪونه ڇڏيو. بابل، تڏهن ته آئون چوندي آهيان، آئون پنهنجو ديس ڇڏي ڪڏهن ڪونه ويندس، ڪڏهن نه ويندس. ها، اسين اسين هن ديس کي ڪيم ڇڏينداسين. ڪيترا ڏکارا اچن ٿا. اهي ڏڪار اسان کي ئي ته سهڻا آهن. اي مارئي! اسين سهر ڪونه وينداسين. اي مکي! اچي پيو مٿو کائڻ جي لاء اسان جو. اي اچ اچ، اي ويهه. هي وٺ مٺو پاڻي. نه. اڌ ماڻهو. ويهه ويهه مکي ويهه. ها ها آيو هو اتي مال وٽ ڇڏي آيو آهيانس. وٺ ڇو؟ توسان هڪ ڪانفيڊنشل ڳالهه ڪرڻي آهي، خفيه ڳالهه. پر مون کي اهو پاڻي. اي پاڻي ته ڪا ڳالهه ڪينهي آنند، اي تون نه چاهين يا منهنجي ڳالهه چت تي لڳائين ته هن ڪمري جي مٿان بلاول. توکي وڏي محلات ٺهرائي ڏيان، اتي ويٺو بانسريون وڄائي ٽيون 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 ٽيون. گلاس ڏيو جلدي ڪيو. لڳي ٿو ته توکي ڪا جادوء جي لٺ هٿ اچي وئي آهي. اي جادوء جي لٺ ڪينهي، اي مارئيء جو ڀاڳ پيو کلني ڀاڳ. اي مارئيء جو ڀاڳ پيو کلي؟ اي پيو چوان. اها ڳالهه منهنجي چت. چت تي تو ڄڻ ٽپوري جي ڳالهه به ڪانه آندي. هيء تنهنجي چت تي هيء ڳالهه ڪيئن چڙهندي؟ تنهنجي چت تي ڳالهه چاڙهيان پيو. اي دبئي ٻڌو آهي دبئي؟ ها، اهي دبئيء جا عرب سڳورا. سو. پنهنجو پاڻي. بابل، لڳي ٿو اسان جي مکي کي ڪا جادو جي لٺ هٿ اچي وئي آهي. او جادو جي لٺ هن ٻڌائي ڇڏي آهي مون کي. تون هاڻي ماٺڙي ڪري پيء اي پاڻي جهل ته پوء مان پيان ٿو. زهر ملائي ڏيانس هتي پاڻي ۾ ته اڌ ماڻهو مري وڃي. هتي سوڪ سڪار جي لاء اچن پيا. اي واندا ڪينن ڪم جا آهن ڪم جا. وڏي وڏي جام دولت آهي. جتي جنهن وٽ رهندا آهن نه انهن کي نوازي ڇڏيندا نوازي ڇڏيندا آهن. اي ڳالهه ٻڌ مونکي. اي ڪٿي اهي انگريزن وانگر تنهنجا عرب اسان جي سنڌ تي قبضو ته ڪونه ڪندا. اي اسان جي سوڍن کي دولت جي انگريز لالچ ڏئي انهن سان ڪهڙو اثر ڪيو هيو توکي خبر ڪونهي. جن اي آنند يار تو ته منهنجي ڳالهه اي بارڊر کان نصير آباد کڻي وئين. اڙي اهي عيسائي ها عيسائي هي مسلمان عرب آهن هونء به اسان جي ملڪ تي عربن جو قبضو آهي قبضو آهي. اي مکي جو ڪينهي قبضو آهي اسان مسلمانن جو آهي. قبضو ڪيو آهي سر هتي اسان سنڌين جو آهي اسان جو پنهنجو آهي. آنند تون منهنجي ڳالهه ڌيان سان ٻڌ. تون ۽ اسان سڀن کان مٿي ڪينيون. اسان غريب جيڪڏهن هنن جي ڪا خدمت چاڪري ڪريون ٿا ته ڀلا ڪو عيب آهي ڇا؟